مدحونها جمهوري دا فدرال كصوماليا حسن شيخ محمود وشير جرائد كو قبتايا حرونتا مدحتوية دا فيلا صوماليا اسلامركا نقرب كيسو اي جوغين مدحونياشا دولد قبلة جيدة دالكا ايا باغ قدير باش عالم كا مدحونها ايا وحا اوكا اللي حالد دا قطرتا معلوشا اي كدالتايا ابارها كجرا صوماليا وحانو شيغي ان كومنان روح او صوماليين اي حيليغان لي الدرنيين ابارتا وحانو قو باقي باش عالم كا ان سيدو قدقسيها بدن قرم الدقدق اي لقاران الشعب كصوماليات اي ابارتا لدالا دعايا سيدو كلم مدحوينوه وحا او بوغاديي براروغا ايو كعضون كشعب كصوماليات اي كدن كال شباب حانو شيغي مدحوينوه نا تنا مدح ذا دولد قبل الجدا الدالكا اي ايو ديار ويهين ان لاسكا قرب سادو لدقالن كال الشباب ايو سيدي لون بدين لها ديگان وبدن او كاترسان قبل الدالكا مانتا وحا قلبتا هالكان كسو قناردمي مي شركي لابد مالموت وسعودي دولد فدرالكا ايو دولد حبناها كا دولد فدرالكا مدح ذودي مسؤوليون تودي كومونيكي كسو بحينا والذين أخرين دونا هدي قال ليرا شركة سو هاي كي لابات أو عن سوق نمادو وحانا محوة هاي دودة في عن إيو محوة سوي دارس في عنا دعادي وين سعود دون تاوض شغين تنو عانا إيو هدي قال ليرا دو إيو شراركو وي سعود دونان إلهي إذن كيس تاسوا مدس عاوو ميسونان لكن إذي سو هر استاقني ومانتا سحابت وودة تاقنا وحي تاي inaan ka dadka Soomaaliyeed iyo baash adduunada caalamka inta baan u sheegno duruufaha abaarta ee dalka Soomaaliya ka jira mudda duruufaas ay taagnaayeen dadka Soomaaliyeed intii dal ee dibad joogtaba baaqi far badan waa u jeedina gurmad iyo fiican waa sameeyeen waxna waa dhameen wali way taagan tahay wali maxuu ay abaartii maanta waxaan joognaa heer ay mudan tahay in si gaar ah تحدر روسيا أبارت سيدور كدون أو أه دجانا ذا قار يو ضلك ميرك مذا هاي أبارت إني معلول وجدبته أو ضدك حالي يا معلولي ذا ماضي إني هذا معلول وجدبته كسي سعته ده ذلك هذا سعده الدولة الصومالية الشعب كصومالي جودهان تدب أي أمي دي سيو حيا سيدي الله استاج لهاي إن معلول أي جارتو سيدا سدردت ضدك صومالية ملك السو أي جوجان ضل يدي بدبو عنو باقي نمر كلا ولا ليال dadaal kaasi aan si kordhino si aanay dadkeenu u gaarin stage kaas ama heerkaas macaluusha ah ee dad badan ay nooga dhiman karaan maanta baaqeenu anagoo wada jirno waxaan ku midaysanahay oo codkeenu ku soo kor ugu qaadayna ummada Soomaaliyeed meel kasta ay joogan in ay dadaalkaasi dawladda Soomaaliyeed oo dhan iyo qaybaheedi iyo shacabkeedi dalka gudihiisa joogay inaan u wada galno in aan ku dadaalno abaartu in aanay u gudbin meelahaas ayadoo dabcan deegaanada hadda si u kala daranyihiin loo kala hormari doono loona taxadiri doono sidoo kale baaqayga waxaan ku darayaa beesha caalamka oo aan leenahay iyadana maalin dhaweedna waa tiim maxuu ahaay ninkii jamciyadda qurmaanka ka dhexaysa uu ahaa arrimaha maxaa bini aadamnimada u qaabilsan halkan ugu soo booqday ayna soo saareen baaqay dowladduna ay soo saartay xukuumadduna ay soo saartay soomaaliya mar kale annagoo wadajir codkeenna waxaan ku kabaynaa beesha caalamka u sheegaynaa soomaaliya waxay caalamka ka codsanaysaa in la hor istaago oo dadaal badan la geliyo duruufaha abaaraha ee deegaanada kala duwan ee dalka ka jiraay in aanay macluul u gudbin oo dad badan aanu nooga dhimanin waa yeeli karnaa dadku marka hadhow dambe waxba kama qaban karno laakiin hadda weli dadku waa وهركاس مجارين أبارتو واسكوسي سعطة دجانا ذا قارن واسيكر الدينين قار بقاد لوجا ديرنا يا مركز سداس دراديت وحان عطسنا هنا عالمك يوم حان كورا ذا يدك الصوماليين انت با إن ممكن مسكح ذي نجلينه إن أن تحدي جاس أما تشالنج جاس أمد الصوماليين هايستو سوى ذا جرأة أنو جو هو ذا جرنا أن أوجا هرتجن أو أن أور استجن عن رجينا in baasha caalamka iyo shacabka Soomaaliyeed meel kasoo joogaan isku si aan u wada qaada doon arintaas oo lagu jawaabi doon ilaahay idinkiis taas waxaan rabaa marka inaan intaas ku soo koobo waxaan rabaa inaan hal qodob oo hal farriin kale oo gaar aan ku darsado oo ah dagaalka muxuu ahaay lagula jiro kooxda nabadiidka ee argagixisada dagaalkaasi meel fiican uu marayaa waa dagaal waa dadnimadii iyo xorriyadii iyo dhowristi daafici diinteen ayaan dagaalkaas ugu jiraa dadka Soomaaliyeed dhan ay ugu jiraan
ما أنت دتك سومالي ملك سو أي جوجان درين كاسا كود الجرو وبقادينينا وأنا ديرجلينينا إن لغوس السعود دولة دنا وح أي كاري كرتو أي وح أي قبا كرتو كرر يبان يسمالة ما أنت إن شعب محوها هاي نما كان بديد كدل كلاج حرية أن كهر تجنو معلول دل كينو إن هنو جارين مركان لا إن هنو حقوه الرئيسو إن شباب كحرين سيلو جار دتكي دتكي ما لها معلوش يقول لي ما أنا يا وما لها محوها هاي نما كان بديد كاتالينيان دتكي نسي أن معلوش وقبل بعدينو أن كحرينو نما كا سي أن جاري كرنو وأن وجي كرنو وحي أي قبل بعد الهايين مركان دجال كان نما كاسي واسداس فرين غيب لبعض وفرنتاس أمني وقصاب سنة كدر وحيت هدتك سو مادي ملك سو جوغان وحنلسو عدسينينا أما أوجد ديجينا ماشا شباب جوغان يكفو قادان نين كستو شباب هو هدف عينا كستو شباب هو هدف قف كستو شباب هو هدف سيدا اي دتك سو مادي هدف أوجد ديجتين يودي ليان أيقونا هو هدف أكتو دا قد لا وعمن هنا قد لمن كفو قاو كفو قاو ولا دقينا ولا لدرينا ولا قدورا ولا قدول دقا ولا وحول بقى الدقال وكفرين يها شباب كفرين شعبك سوى مالي شرفت له عن كعود سنينا هكفوا قادانو ماشي وشباب جوغ محكمة دوه ضيان لتقل بين بنتا ميلاها دادان وعي قليلينا ووعدينينا إليهن وعدي قودوا ووعدي خلدنا يان لو تقل ميلاها اي جوغان يان لقات دوانين ماشي ويمادو ترتيب هاللو قد دقاقو قفكي أفضوبتاري أفضوبكو هستان وميشيس garawshii u leh kafogow ayadana waa tala kala fariin kale oo shacabka Soomaaliyeed aan gaarsiineyno hadii aan la yiraado dagaalka shabaab ha ku dhimanin adiga oo aan ayaga kamid ahayn oo aan ognahayn dadka Soomaaliyeed in ay shabaab kamid ahayn oo ay ku mabda ahayn ay ku rabitaan ahayn ay ku magaciis ahayn dadka Soomaaliyeed walaalayaan kafogaada kafogaada shabaab Ilyas Dawud Xasan Television Ka Star magaalada Muqdisho هذل او هذل او هذل او هذل او كو هذل بشي او دن $7 او كليا كو درسو فرين كستو او ادرتانا او كو بلاش هدبا سياد غشبتو اديغا كافية فضلان قراع حدق سديد ابر سديد افرقيس اما حدق لبا ابر لبا افرقيس استعمال شبكة دوغو بلارن جيغي سومالي لان